امریکی وزیر دفاع پیٹ ہیگسٹ ءَ گوشتگ کہ امریکہ ءِ ایرانی جوہری تنصیبات ءِ سرا ارش سوبمند بوتگ۔ امریکی فوج ءَ ایرانی تنصیبات ءِ سرا ارش جوانیں وڑا کتگ۔ امریکہ ءَ وتی مشن سرجم کتگ۔ ایران ءِ سرا ارش ءَ پد امریکہ ءِ نیوز چینلز امریکہ ءِ ارشانی کارکردگی ءِ سرا جست چست کنگ ءَ انت۔ مہلوک ءِ ذہن ہراب کنگ ءِ واستہ ردیں رپورٹ شنگ کنگ بیتگ۔ امریکی جوائنٹ چیفز آف اسٹاف جنرل ڈین can ءَ گوشتگ کہ ایرانی ارش بے سوب کنگ ءِ واستہ مئے فوج ءِ جہد ستا کرزی۔ قطر ءَ امریکہ ءِ ایئر بیس ءِ سرا ارش ءَ پیسرا مارا ہال رستگ، ایئر بیس ءِ سرا ایرانی ارش بے سوب کنگ بیتگ۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ گوشتگ کہ ایرانی ارش زائنسٹ ریاست پاش پاش کتگ۔ امریکہ ءَ اے جنگ ءَ چریشی ءَ دزمانجنی کتگ کہ اگاں آئی ءَ اے وڑ مہ کتیں، گڑا اسرائیل سرجم ءَ تباہ بیتگ ات۔ امریکہ ءَ اے جنگ ءَ چہ ہچ نہ رستہ۔ زائنسٹ ریاست ءِ ہلاپ فتح ءِ سرا ایرانی مہلوک ءَ مراد بات پیش کناں۔ انسداد منشیات ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ، منشیات ءِ ہلاپ جنگ مئے درستانی ذمہ واری یے۔ اے ناسور ءِ ہلاسی ءِ واستہ اجتماعی اقدامات ہژدری انت۔ منشیات ءِ ہلاسی نوجوان نسل ءِ تحفظ ءُ روشن مستقبل ءِ ضمانت یے۔ بلوچستان انسداد منشیات ءِ واستہ پرعزم انت۔ انوگیں صوبائی حکومت ءَ بلوچستان ءِ تاریخ ءِ درستاں چہ مزنیں اینٹی نارکوٹکس آپریشن کتگ۔ ایران ءَ محصور پاکستانیانی بحفاظت واتری ءِ واستہ پاکستان آرمی ءِ نیمگ ءَ چہ جامع انتظامات کنگ بیتگ انت۔ ایران اسرائیل جنگ ءِ نیام ءَ 70,000 ءَ چہ گیش پاکستانی شہری ایران ءَ محصور بیتگ انت۔ آنی تہا نودربر ءُ زائرین ہوار انت۔ پاک فوج ءَ پاکستانی شہریانی بحفاظت وطن واتری ءِ واستہ گوادر بارڈر ءِ سرا ہاسیں انتظامات کتگ انت۔ پاکستانی شہریاں ایران ءَ غیر یقینی جاورحال ءِ دیمپانی بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ ملک ءِ مجموعی جاورحال ءِ جائزہ زیرگ بیتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ بنجاہی کابینہ ءِ قومی سلامتی کمیٹی اجلاس ءِ فیصلہ ءِ سرا اعتماد ءَ زیرگ بیتگ۔ کابینہ اجلاس ءَ مزن وزیر ءُ فیلڈ مارشل ءِ شریں کارپدانی سرا قرارداد منظور ہم کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ نوکیں مالی سال 2025 ءُ 26 ءِ فائنانس بل ءِ منظوری دیگ بیتگ۔ رپورٹ ءِ ردا دیوان ءَ ہزانگ ءِ وزیر ءَ فائنانس بل ءِ سرا کابینہ ءَ بریفنگ داتگ۔ ایشی ءَ پد بنجاہی کابینہ ءَ فائنانس بل ءِ ترامیم ءِ منظوری ہم داتگ۔ دیوان ءَ ملک ءِ سرجمیں جاورحال ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ بلوچستان گرینڈ الائنس ءَ 26 ءُ 27 جون ءَ بلوچستان ءِ درستیں تعلیمی ادارہ، اسپتال، دفتر ءَ احتجاجاً بند کنگ ءِ جار جتگ۔ مطالبات ءِ منظوری، گرفتار قائدین ءِ رہائی داں احتجاج برقرار ایر کنگ بیت۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں یک مردمے پجار شبیر احمد ولد عبدالعزیز ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ اے دگرے پجار نہ بوتگ۔ بیران بوتگینانی لاش کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ حکومت بلوچستان ءَ محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان محکم ایر کنگ ءِ واستہ کوئٹہ ءَ ہوار ہشت ضلعاں یکم محرم بگر داں محرم الحرام ءَ دفعہ 144 نافذ کتگ۔ دفعہ 144 ءِ ردا سلاہ نمائش، موٹر سائیکل ءِ ڈبل سواری، نفرت انگیز مواد ءِ بہا زورگ، جلوسانی راہ ءَ مشکوک مردمانی داخلہ، دیوارانی سرا چوکنگ ءُ اشتعال انگیز ذاکرین ءُ علماء آمد ہوار اَنت۔